جينج دوبه لاتي لال يا لاتي لا دوبه هغليه على دوبه هلا نا سو بي بينغ يوجو مينينغ هم بينغ دولا ا يي فاسنگ ویلفیئر سوسائٹی کا جو کانفرنس کے لیے نام لو اور یہاں پہ آج ایگزیکٹو ممبر اینڈ ایلڈرز پروگرام جو یہاں میں آج پی بینگ سو جب ہوگا تو اب یہ لوگ پورا ایک ساتھ کر کے آئے گا تو یہ جو آج ہاؤس وارمنگ کا یہ پروگرام رکھا ہے یہاں پہ اور یہ نام لو لگ بھگ 35 میٹر کچھ ہے تو یہ کانفرنس کے لیے آنے والا کانفرنس کے لیے جو ہے کہ 13, 12, 13, 14 and 15 تو کمیونٹی ہال بھی آلموسٹ کمپلیٹ ہو رہا ہے اور پی بی سب سو جب وہ آتا ہے سیچالنگ ریکو پورا ایلڈر اپا لا کے لیڈ کرتے ہوئے اچھی ساما سار یہاں اچھی نیمے اچھی سب سیکب اور اچھی تنیا اچھی تمن اینڈ پائے سکیوں یہاں ہے مرواری اور یہاں کا داسنگ کا انچارج مرنگا پی بی سو جب چاہ تو جب ہلو سوسائٹی چیئرمین ہے گلو بھائی اب سینئر بتا دیجیے پی بی سو جب کے میننگ ہم نا آئے سر ہم کے پی بی سو جب کے میننگ ہم نا پاگن بوم پائے گے پاگن بوم ہیگن بوم سو جب لاکولا نائے جب لاکولا ہبے نا پی بی جب منے سو گے میگو گود بوم آتما مر بکری دو سو میگو خرس دو نمم جی مرگ مر بوم اور الے ماں بو آتما دو بوم پورا یوج یوری خیال آئے سو نی دو بو ہے من بیمار مادو بے اچھا مادو بے ددک تنگ بھی مادو بے آتما بار گڑو بے من پی بھی نہیں ہو جائے سیما در مادو بے یا لوگ مامی مادو بے
ओए सचिन यालुंग हा मा दबे चंगते रे आले रे सो दो कुए मिगु संग युंग दबे मरास कु ये सबी रा दो यालुंग पारा दा मान्या बे यो युंग दबे ओ नदियम यो युंग दबे इते ते युंग दबे जते ते लिए जते ते दुबे सबे सु लिए सबे सु दुबे दिंगते दिंग लिए दिंगते दुम न माने दिंग दुबे लाते लाल ये लाते ला दुबे हग लिए आले दबे हला ना सो पीबिंग यो जगे मिनिंगे हम बिंग दुलका Yeah.